شرافت کی جشن جشن ہوتا نہیں لگتا جڑا چپ کر کے بیٹھا رہے سی بولتے پے سا لگ گیا تھی بھی بول پیا ہے ماتمی بسرا نہیں ہو سکتا کیوں بسرے بندے دا ماتمی نال ہتھ نہیں رلدا عقیدہ کی رلنا ہے شرافت کی علامت تذکرہ شبیر کا ہے شرافت کی علامت شیر سننا شیر سننا ہے شیر ایسے مولا نے میں صبح دی نماز تو بعد ایک کل صبح سرکار نے شیر عطا کی دن اے راہ بالا واقعہ تھوڑے دن چ تسی آپ سیانے وہ شیر پیش کرنا چاہنا کیویں بھائی
نماز پڑھتا ہوں اللہ کے قرب کے لیے، یہ اللہ کا قرب کیا ہے؟ کہاں اللہ بیٹھا ہے کو نماز پڑھ کے قرب میں چلے جائیں گے؟ او میں قرب خدا دسنا چاہنا کہ بھائی جو ملا شبیر سے شفا بھی تے نوکری بھی، یہ تریوے کم امام حسین دے جھولے نے کر دیتے. بیٹھے ہو کے ٹر گئے ہو، پڑھو شیر بچو کہ بھائی کیا بھلا سننا. ہاں کون ہے؟ یا علی،
ਉਹ ਕੁਝ ਖਾਦਾ ਪੀਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ ਨਾਰਾ ਮਾਰੋ ਜਿੰਦ ਮਾਰ ਜਾਓ ਬਦਾਮ ਖਾਦਾ ਕਰੋ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸ਼ੇਰ ਸੁਣ ਲੈ ਹੈਦਰੀ ਹੈ ਸ਼ਰਾਫ ਫਤਿਹ ਕੀ ਅਲਾਮਤ ਦਾ ਆਦਮੀ ਉਹ ਹੱਥ ਖੜੇ ਕਰੋ ਹੈਂ ਇਹ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਹੱਥ ਕੀਤੇ ਬਿਮਾਰ ਨੂੰ ਸ਼ਾਹ ਜੀ ਸ਼ੇਰ ਸੁਣ ਲੈ ਅਭੀ ਬਿਰਦਾ ਬੈਠੇ ਬੈਠੇ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਸ਼ੇਰ ਸੁਣ ਲੈ ਹਮ ਮਾਤਮ ਕਰਤੇ ਹੈ ਪੀੜੇ ਲਾਹੌਰ ਹੋਤੀ ਹੈ ਪੀੜੇ ਆਏ ਸ਼ੁਮਾਰੀ ਦੀ ਉਰਦੂ ਇਹ ਹਾਥ ਸ਼ੁਮਾਰੀ ਵਾਲੇ ਕਾ ਹਾਂ ਇਹ ਯਹਾਂ ਲਗਾ ਮੁਝੇ ਲੁਤਫ ਆਏ ਮੁੱਲਾ ਕੋ ਪੀੜ ਹੋਈ ਹੈ ہمارے ماتم کی وجہ سے جس کو پیڑ ہو نہ سمجھو اس کے اندر حسین نے کو نکالیا یزید لگا پھرتا ہے جا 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 ٹھہرو پیر نثار قاسم جان دین او کی سٹی اے تیری شیر سننا شیر میں تہاڈا ماحول بنا رہا ہوں اپنے بیٹے نو ساڈے علاقے چ راما سی راما رام دے نال منہ ہی بڑا سر نہیں سردار پیدل کئی رامے انہوں لگ گئی داتری داتری ایتھے لگ گئی زخم ودا گیا انہوں کینسر ہو گیا داتری دی وجہ تو مر گیا اسی زنجیر دی وجہ تو زندہ ہو جانے ہاں زنجیر مار رہے ہیں ماتمی چکری والے کولو مولوی گزریا وہ رک گیا ਉਹ ਕਿਹਾ ਉਹ ਰਾਮ ਮੈਨੂੰ ਦਾਤਰੀ ਲੱਗੀ ਸੀ ਉਹ ਮਰ ਗਿਆ ਇਹਨਾਂ ਦੀ ਕੰਢ ਛਿੱਲੀ ਪਈ ਹੈ ਇਹ ਵੀ ਮਰ ਜਾਣਗੇ ਉਹ ਮਾਤਮੀ ਕੱਲ੍ਹ ਚਾਹ ਪਾ ਪੀਂਦੇ ਸਨ ਬਾਬਾ ਜੀ ਸ਼ੇਰ ਦਾ ਬਦਲ ਕਰਨਾ ਹੈ ਉਸ ਮੁੱਲਾ ਨੇ ਮਾਤਮੀ ਦਾ ਮਾਤਮ ਵੇਖਿਆ ਫਿਰ ਉਹਨੂੰ ਅਗਲੇ ਦਿਨ ਜ਼ੰਜੀਰ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹਨੇ ਜ਼ਿੰਦਾ ਵੇਖਿਆ ਤੇ ਹੋਇਆ ਕੀ ਜੇ ਇਸ ਮੇਂ ਬੇ